الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم صل على محمد وسلم. باب ما يقول إذا نام. تجريد الصريح بخاري تكشا غيا ددا غيا لمفا جيني تربفا بركم تكاف 444 هجرة إرى كينيا مغالا نيروبي مسجد أورمو خرا لمات درسي ديمتو. باب ما يقول إذا نام كجر حديثكما لما في 73 جرت ديادا جنة. أي باب ما يقول وأن جلود دبنا تكمل مكيس ديبار جتو. باب ما يقول إذا نام. باب ما يقول وأن جلود دبنا إذا نام. يرو رفلانج يرو رفو كوانج جتو من ماكو إسلام واجب. عن حذيفة بن اليمان رضي الله عنه قال قال نجد كان النبي اللهم صل على محمد وسلم ارجم ربي نتاي أخذ مضجعه إذا أخذ مأخذ إذا أخذ مضجعه إذا أخذ يرو بكرة قبته من الليل هل كان وضع يده هر كيساني كاج تحت خده خده أسجل كاته كنو ملا كنجل كاته أكن چيس كنو غزي چيسو مرقر ركنا چيس وقال نجد بسمك اللهم أموت وأحيا. بسمك اللهم أموت مقاكيتين دؤلي بسمك اللهم أموت وأحيا جراد دلجي. وإذا قام يروه الربا الراكاي قال نجد الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور. أقم جداوت الحمد لله الذي أحيانا ربي فارون كربي نجرات سيدي بعدما أماتنا إيقن وجه سيلاد دوادي قور نقول وإليه النشور. ويا قيامة كرمسا وفمنا جي كافا من سيقو يا قيامة كرمسا دي. باب النوم على شق الأيمن. چنا مرقار چيسو نومي غيرو چيسا يرو رفا مرقار چيسو دورا. عن البراء بن عازب رضي الله عنهما قال كان النبي اللهم صل على محمد وسلم إذا آوى إلى فراشه إذا آوى يرومتن إلى فراشه كما فراشه إساء نام على شقه الأيمن إناچا مرقار چيسا. ثم قال اللهم أسلمت نفسي إليك اللهم أسلمت نفسي إليك ربك يرقم كيما ساكي إسلامي ووجهت وجهي إليك فولك يلي غرك غرقلت وفوضت أمري إليك أمري يلي غرك يركسه حالك يلي غرك يركسه وألجأت ظهري إليك ضدك يلي غرك يركسه رغبة ورهبة إليك رغبة إليك ورهبة منك كما كان كيك جيلاس الراس وداتا لا ملجأ ولا منجا منك لا ملجأ جنبك تركة ننجر ولا منجا بك نجات ربا ننجر إلا إليك إلا إليك آمنت بكتاب الذي أنزلت آمنت بكتابك الذي أنزلت كتابة بوفت أمانه وبنبيك الذي أرسلت وبنبيك الذي أرسلت نبيات الكتاب اللي أمانه قصد فريتكم إذا ديبي كتاب عليكم إذا ديبي ولي بيت الهار. نعم. باب الدعاء. نعم. باب الدعاء. باب قرات دبنا جل إذا انتبه بالليل يو الكلفة هاي دمك الكيو لفا دمك مال كلفة أي. عن ابن عباس رضي الله عنهما قال بنت عند ميمونة بنت عند ميمونة أبو صابر أبو ليجي عبد الله بن عباس وذكر الحديث حديث دبته وقد تقدم تقدم أن سيأتينا قال نجد وكان من دعاء النبي اللهم صل على محمد وسلم دعاء رسول الله تأجي اللهم اجعل في قلبي نورا. إيه الدعاء يا جايبات اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا. هايا اللهم اجعل في قلبي نورا قلبي ليس إفناقل وفي بصري نورا إجتي ليس إفناقل وفي سمعي نورا أجتي ليس إفناقل وعن يميني نورا مش كهيت الليل إفناقل وإن يساري نورا بتاقية الليل إفناقل. وفوقي نورا وتحتي نورا. قبا كياف جلقية اللي فنا قدي واجعلني نورا. وأمامي نورا. فولدركية اللي فنا قدي وخلفي نورا. دوبكية اللي فنا قدي واجعل لي نورا. لو ما كان إفا قدي ما تزيها بقى هدف واحد دولار أيه زي مسجد ديواني ولا دعاء. أركيته يكون بخاري مال سنجدار يرو هرب هذا ما كرسولي اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا وعن يميني نورا وعن يساري نورا ومن فوقي نورا ومن تحتي نورا ومن أمامي نورا ومن خلفي نورا واجعلني نورا. باب هذا باب. عن أبي هريرة رضي الله عنه قال ماجد وكوكودانيمي قبط برون قبط تاور بفيت. نعم. قال النبي اللهم صل على محمد وسلم إذا آوى أحدكم يوم التنجي تكون كيسن إلى فراشه كما فراش إساء الرباط فلينفض هاتاو جدكونو أكنا أفر هاتاو فلينفض فراشه فراش إساء هاتاو بداخلة إزاره كيس مرتو إساتين كونو واقف فتلفون كيس كو بسم الله بسم الله بسم الله جيت راسا دي هاتاو. نعم. فإنه لا يدري إني مبيكو ما خلفه عليه وان إذا بكبوي وان أشير جرم بيتو جمعيتو أشير أبوكي وان أدهم تور جرات بسم الله بسم الله يتيها تو ما سقول وان إيجنر راكي بكبوي مبيكو أفهم غرامي ملي وان أشير جرم بيكو أنني أركامت ثم يقول إيجنا نجد باسمك ربي باسمك ربي ربك يا باسمك ربي ربك يا وضعت جنبي ضدك يا كاي وضعت جنبي وضعت كاي جنبي ضدك جناچك يا وبك أرفعه سين الفوراج زمان جناچك يا دي الفور إن أمسكت نفسي يو أجمتنا أجيت لبوت زمان هالكوي كما فيها فجرامي يو قبض لبوتي يا فارحمها يا رب رحمتنا قدي رحمتك قدي لبوسني إن أرسلتها يو أمو قال لك تكونوا خاني دي ما راميم فاحفظها سيتي بما تحفظ به بما تحفظ به وانسان تسيتو عبادك الصالحين قبرو تتتي غاري وان تسيتو تسيجي. نعم. باب ليعزم المسألة كدا مرو جنن يو خدت كدا مرتي كدت مالي فإنه لا مكره له فإنه شان لا مكره له ربي كن ندركم ربي نمدر كجرا يو في تكرنا قد يو في تكرنا قد أكس جتون تا ربي نمنا كس ربي نقول دندون جير أما مرني أرجع إن شاء الله ربي يجتر راكدت. وعنه رضي الله عنه أن رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد لا يقولن أحدكم تكون كيسن جديد. باب لعزم المسألة كداها مرته إن أنا عند ظني عبدي بي كداتا نني أرجع جري هامور وجهته زي كذا فإنه لا مكره له فإنه لا مكره له صدر كون جر يوني صدر كون جر. نعم. وعنه رضي الله عنه أن رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. قال لا يقولن أحدكم تكون كيسن جدين اللهم اغفر لي إن شئت يو فيتنا أرارا يو فيتنا أرارا إيه نندر كوفا كجر اللهم ارحمني إن شئت اللهم ارحمني إن شئت يو فيت رحمتنا قل بينما كجر الجرا بيك يعزم المسألة كداها مرته فإنه لا مكره له فإنه شان لا مكره له صديق انجر نمني ربي انجر كجرا انجر أو ربي كان سيقول جزء سنجان إن شاء الله يتم كم إن شاء الله ربي آمين جل ما تقول دلقاتي تدل ربي كان إن شاء الله أكس انتان ربي سيأوف يا الله إن شاء الله يتم انتان آمين جل مالي وقتن يا ربي في آمين إن شاء الله إن شاء الله بوا في دل الدنيا كجت مالي رب ومرتز وتتقو ومرتز وهذا النبي ليس أتسيب أن وان كم أبو دوتا إن شاء الله ربي في مالي أبو ربي فتنا إن شاء الله. نعم. باب يستجاب للعبد ني أواتا ما جل قبل الشاف. ما لم يعجل. وان جرجرين وان جرجرين قبل ربي أواب جرجرتو قمنا من غيرهم. وعنه رضي الله عنه أن رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد استجاب لأحدكم تقو كيسنني أواتما جد ما لم يعجل وان جرجريني ما أواتما وإن كسن جدين أواتما جد تقو كيسن يقول نجد تقو كيسن دعوت كدد فلم يستجب لي نافي أواتا نكون نقاطا كدد كدد مالتا تغنى غنا كدد انت تونكسين. باب الدعاء عند الكرب. دعاء جنكي كيسجدن يو جنكم بيت المنا وان كدتو قبا رب رسول شريعه واحد بلفنو كيس يو جنكم دعاء جنكي كيسكدتن. عن ابن عباس رضي الله عنه أن رسول الله أي محمد وسلم أي كان يقول كان لتيججودا يقول كجدتي عند الكرب يرو جنكي يرو كجدتي دعاء يرو جنكمتي لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم يا لا إله إلا الله الغبار وانجر لا إله إلا الله لا إله إلا الله العظيم الحليم قد كتاي أبصا كتاي لا إله إلا الله رب العرش العظيم لا إله أن غبر وانجر لا إله إلا رب عرش العظيم عرش قدوته لا إله إلا الله رب السماوات لا إله أن غبر ما ننجر ربي سموان تربا ورب الأرض ربي دجي رب العرش الكريم رب العرش عرش قدوك بجمت قدوك تاتي كم تأكل؟ نعم. باب التعاوذ من جهد البلاء. من جهد ججبنا بلاء الراج تفهموا ججبنا بلاء التعاوذ ما قفوا تفهموا من جهد البلاء ججبنا بلاء الراج ججبنا جنكير ججبنا بلاء بلاء نما ججباتو نتفهم تججو. عن ابي هريره رضي الله عنه قال نجد كان رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. يتعوذ كتفمته من جهد البلاء ججبنا بلاء الرا مكورة ججبنا مكورة بلاء ودرك الشقاء هونغون نقبول ودرك الشقاء هونغون نقبول نمن هونغون نقبول. وسوء القضاء همنا مرتيرا murtiin hamtuun si godhamu simaa nagaa qaba simaa waan balleessine nama jiruu nama murteessan jira waan inni balleessine murtii baddu beek. وشماتة الأعداء عدوين نجمدوا الرا عدوين تنتسي جمدوا من لينتا. قال سفيان نجد سفيان ما جد وهو أحد رواة هذا الحديث. توكو الحديث كان أوديس كيس أيجد. الحديث ثلاث. حديثني صديق ماجد. زدت أنا نتو ديجد واحدة تكتا أرفافاك نمتو ديتي دبليجد ولين بيكو مليه لا أدري أيتهن هي. طب في أوديس ولا إزي تتاتم بيكو جري أديني صديق ما تكت كنا كزيد دقاء ما بيكا ورا دقاء. نعم. باب قول النبي صلى الله عليه وسلم هونغون تكبر. نعم. أنا تقطي تبل نقوم تبتا بك أنا أك قليل بس حديث أقول تكتي نوع تبل حديث سديما أمو سنو ولا ليجي تبل سن ولا ليجي ولا لا ربنا. نعم. باب قول النبي صلى الله عليه وسلم جت كما ربي تدوب بناجي من آذيته نماني سأزاغور نماني سأزاغور جي رسولي نماني سأزين سميده واجعله له زكاة إسا ونموانا سأزا قول إسا كل من قول يا ربي يا قيا ما جرين ورحمة رحمة قول يجرين. Arrabni rasuulaallee du'aayi waan ajaa'ibaa. Abaarsi rasuulaallee du'aayi. Rasuula kadhate jechuudha. Amma nu nama abaare nama balleessuuf taaname. Yaa Rabbi abaarsuma arrabsuma an isaan irrattillee qulqullumina godhiif jedheen. Ee keessaa ka islaama du'aayi kadhate kunoo rasuulli. وعنه رضي الله عنه أنه سمع رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. يقول فجدت اللهم فأيما يا ربي أيما نمو كمينو فأيما مؤمن مؤمن كمينو جل الله ربي كدته سببته كان سأرب سجل الله فجعل ذلك له قربة إليك. الرب يا ربي كما كيدين نقول جت لا ربي وات كدته أبارس منا أبارتو أنا يا ربي دعاء نادم شو جتني تاتي فجعل ذلك وجعل ذلك سنقول جل له إسحاق قربة إليك يوم القيامة. قربة إليك كما كان كيدين نقول جل بوجا كما كنوا لك ست إسلام مؤمن قلبي إساني جمد دلا رسول الله صلى الله عليه وسلم ربي سكيسا جمد. باب التعاوذ من البخل. بخيل ما رات فمو دون ما رات دون ما تهم تبيك. أبارسخان كم يوم؟ أبارسيون سورة جل صلوات آمين غير جيسان أنا نجري ما كره. كيس رسولهم؟ هو رسولي وأما هو رسولي جراري. أما رسولي بيتنا موسى تدلني نمنا مولي تولي دلني واجراني مي. رسولنا ما قرتو كنا وين رسول؟ إيه رسولي أكل سينجي أتحلاكم تبدأ جناني. بوعات تفتح دائما كي إمام نجلا كنا قوتي رسول قابل. يا ربي أبارسان الرب يا ربي. إساني كل من اللي نقول جاي ورقا سنجر. نعم. عن سعد بن أبي وقاص رضي الله عنه أن رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. كان يأمر بهؤلاء الكلمات. جتشوان كان كأجج تأجي رسول الله. اللهم إني أعوذ بك يا رب سنتك فما من البخل بخيل ما دون ما بخيل ما تنهم. وأعوذ بك من الجبن لنما إرى دبيس ما را صدات تورا لي وصدات اللي هم. وأعوذ بك من أرد إلى أرض العمر. جاري جار ما هو سكيسة تستر تلي نمي جاري جاري وجري بشار اتفاجاسا رومني روب جنين. جاري تورتون رالي وأعوذ بك سينتفما من فتنة الدنيا فتنة دنيا رالي سينتفما. وأعوذ بك من عذاب القبر عذاب القبر رالي سينتفما. نعم. باب التعاوذ من المأثم دلي را سينتفما جتو بابا دلي را تفهمو والمغرم ديني را ديني تولي همتو يعني جدا يعني الدجال جري ايه مقرجبت أصدي مارا من الدجال اللي يعني الدجال جو الدجال الدنيا ما كان رتو مقرجايباتي. نعم. باب التعاوذ باب تفهموج من المأثم ديني الرا والمغرم ديني الرا لي ديني تولي هم تنمني ما ديني نما قبته وان سلقوا تفكات ربي نما نسو ديني ربي ديني نما أقبان سنة ماريسو. عن عائشة رضي الله عنها ربي سر رجالته أن النبي اللهم صل على محمد وسلم. نعم. كان يقول خجلته اللهم إني أعوذ بك يا رب سنتي فما من الكسل ceemuu irraa kan uumatanattu ceemtitee teetta ceemaan beektanii yoo olka ammumate olka garii utuma ceemu usuma subiyyuun salaata jedhee utuma ceemu aduun itti baate hifateetuma ceemee akkamata jedhu hin taatu didaa waan ceemaa yookaan hifannaan isinit dhufte naa. والحرم دلما همتو رالي لا دلما همتو رالي أجاي دلما توما ديما رابيكا لا محالة دلما همتو والمأثم دلاو رالي سنتفهم. ومن فتنة القبر مكر قبر رالي سنتفهم. والمأثم والمغرم دين رالي سنتفهم. ومن فتنة القبر مكر قبر رالي سنتفهم. وعذاب القبر قطعة قبر رالي جچورا. ومن فتنة النار مكر إبدا رالي سنتفما. وعذاب النار قطعة عذاب رالي سنتفما. ومن شر فتنة الغناء. Sharrii hamtuu durummaa irraallee laal duroomummaan tullee hamtuun nama oofti beeka nama rabbi isa tisse malee. وأعوذ بك من فتنة الفقر. Miskiinummaa irraallee miskiinoftee rakkattee waan hamtuu keessa seentalle. وأعوذ بك من فتنة مسيح الدجال. مكرة مسيح الدجال irraallee siin tifama. اللهم اغسل عني يا رب نرادك جتشودا يا رب خطاياي نرادك بماء الثلج بشام في تنساتي والبرد أنشبي بشان أنشبيتي ونقي قلبي تناقل كليس من الخطايا تناقل كليس ما نقيت الثوب الأبيض أكما قل كليس هجو أدي ربابي كيومي من الدنس وسك الراتوري الرا وباعد بيني وبين خطاياي وباعد فقيس بيني جدك يا في وبين خطايا جدو جتشوني دلتي يا فقيس وما باعدت بين المشرق والمغرب أكبها بها الدفقيست إيه أكا جايبا فتنس أرجع ميدو يجوا اللي دركس ميلا كلام دكيت إيه أكا باز هم باز آمي وني وايد نك أنسان ماري ورد كار بيشاني وني براجي راري مركي مدرسة معروفة آمي بكما أصل ما نقوله إسابة مد لفاتا أوفو كلمة ولي جبهة برا أنشب بيلتا fixeensi kan akka gubbaa gabbeetu akkas ta'a xiqqa fixeensi kun xiqqaa roobaati beeka gubbamaa bomalee lafaan burku naam. باب قول النبي صلى الله عليه وسلم نعم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دعاء سنكرة رسول تدبنا. عن أنس رضي الله عنه قال كان أكثر دعاء النبي اللهم صل على محمد وسلم. الرهدون دعاء رسول الله الرهدون. اللهم ربنا آتنا في الدنيا حسنة. اللهم ربنا يا ربي كنا آتنا في الدنيا تنكيس حسنة ومغاريت ولكبت ومغاري جنبتنا كنجي وفي الآخرة حسنة وفي الآخرة آخرة اللي حسنة غارنا كني وقنا عذاب النار. تنو كيسر أنت دبين وقنا عذاب النار عذاب جلال باسي. باب قول النبي صلى الله عليه وسلم جت رسولة تدبنا اللهم اغفر لي ما قدمت وما أخرت. اللهم اغفر لي ما قدمت وان دلقي دبرسي وما أخرت وان سن دلقين بودا أنسلي. عن أبي موسى رضي الله عنه عن النبي اللهم صل على محمد وسلم نعم أنه كان يدعو اللهم اغفر لي خطيئتي اللهم اغفر لي خطيئتي دريتي أنا أرارا وجهلي ولا لا أندلقنا أرارا وإسرافي في أمري وأن أمري تجاكيس الدانقا دربلي وما أنت أعلم به مني وأن أتنرى بيت لنا أرارا وأن ربنا مرابي خجرا ونن مرابي وما أنت أعلم وأن أتبيت به وأن سن مني نرى. اللهم اغفر لي يا ربنا أرارمي هزلي وجدي هزلي وأن تبان دلقلي وجدي بيكا دلقلي. وخطئي وأن دقران دلقلي وعمدي وأن اتيادي دلقلي. وكل ذلك عندي وكل ذلك سنندن عندي نبر الثارة وأن وجدي جتون بيكا دلق. باب فضل التهليل صدرك لا إله إلا الله قبضو صدرك لا إله فضل صدرك لا إله إلا الله لا إله إلا الله إلا الله جتوني صدرك لا إله إلا الله قبضو جتورا. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله قال من قال لا إله إلا الله من قال نجد لا إله إلا الله وكان قبر ما ننجر. وحده لا شريك له. وحده توكيتش هالتين لا شريك له شريك نيساف انجرتو. له الملك وله الحمد. له ساتاتو لا ملك موتماني وله الحمد فارون لك نمني جده. وهو على كل شيء قدير. وهو الله على كل شيء قدير وهو درت دندان نمني جده. في يوم ويا كيست 100 مرة. ترى 100 مرة 100 نمني جده. كانت له ساتاتي جده. عدل 10 رقاب. عدل 10 رقاب أكنما قتيتي كدن بلسومسيت. وكتب له إساف قرماجل 100 حسنة. غاري دبا إسابر ريفمال وني غاري دبا. ومحيت إراها كمتي جل. ومحيت عنه إراها كمتي 100 سيئة. أنتون دبا إراها كمتي. وكانت له سافتاتي حرزا. تيكا وانا جابه إسا تيكا تاتيو من الشيطان. شيطان الرات بوديغارد دي أجايب أرغتي شيطان الرات إسا تيكا تاتي جي وانا جابه ذكري كان كيس واحد دوتي يومه ذلك. قياسا شيطان الرات تيكا تاتي جي حتى يمسي. أغا قلقلس سينو. ولم يأتي أحد. إنتم يتقون نما بأفضل مما جاء. وان إني دفين دفن نما كمي ملي إلا رجل غربا ملي عمل أكثر منه. كيس أرد جالا دلك ملي يوني بجد بانتو كوجد إسا جالا. عن أبي أيوب الأنصاري وابن مسعود رضي الله عنهما قال guyyaa san guyyaa waan san jedhe amma ganama hoo jettee jaattee ati ka qabda jechuudha. Sheexanni guyyaa qiyaamaa eessa si dhufu? Galanni isaa galanni guddoo guyyaa qiyaamaa isaan dhufe jechuudha. Naam. قال في هذا الحديث عن النبي صلى الله عليه وسلم. نعم. من قال عشرا كان كمن أعتق رقبة من ولد إسماعيل. ولد إسماعيل أكنما كان قبر أفر بلسومسيت زاد إسماعيل بلوغا. نعم. باب فضل التسبيح. ما أفوريمي عندي بيقولني. أكا كتك أما كودان كجد أفور القتاجن كتب بجد قمت كودان جد. مال جنان الحكم للزايد. أتكون كودان إنسلا قمت أجرا كودان أفور قدامني. كس الحكم للزايد كما جعل أقبل. باب فضل التسبيح. صدرك سبحان الله كم سبحان الله. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. من قال نعم نجد سبحان الله وبحمده. سبحان الله يسبح سبحان الله كل قدس الله الله كل ذو بحمده في يوم فارسات والقدس في يوم غيا كيست 100 مرة ترى إبا حطت خطاياه وإن كانت مثل زبد البحر. وإن كان مثل زبد البحر يوقفت إن سبهران لتاتي. وبالله التوفيق. باب فضل ذكر الله عز وجل. باب فضل ذكر ربي كان دبتون صدركا قباتو. عن أبي موسى رضي الله عنه قال قال النبي اللهم صل على محمد وسلم. نعم. مثل الذي يذكر ربه فكيني نما ربي سذكروا والذي لا يذكر ربه. نمني فكيني ربي سذكره مثل الحي والميت. أكنا مجراتي دعاتي جدوانا جايبا دعامتو يا آرى جيتو نمني ربي سذكر. عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. إن الله ملائكة إن لله ملائكة ملائكة ربي كان ملائكة تجراج ملائكوني يطوفون في الطرق كروان الرياض وابر أما بوليس يوم ما كبوتات وكرم دين كرار الرياض بيك جيشني ربي اللي كروان الرياض جد. يلتمسون أهل الذكر. ور ربي دبتو بربادا جد. قول اللي كي بربادن كم بربادا ورزي. إسام ملائكان اللي ور ربي كان ذكروا بربادا. فإذا وجدوا قوما يو أرمتك أركن كنوا مسني أذكرني بيكا. يذكرون الله عز وجل. ربي كان دبة أستجبات وجل. تنادوا ولله تعالوا تعالوا قوتا ميغروان بربادن ارغتن. هلموا قوتا ولين جدن إلى حاجتكم. غر حاجة كيسني قوتا وانا جاباتني. أيه. قال نجد فيحفونهم. إسام مرسني جد وانا جاباتني. بأجنحتهم. غفلا ولي تدني أكن إلى قولو ثاني ولي تدني أكن مرسن غفلا ثاني تي. إلى السماء الدنيا. إلى أسي مرسني والقرآن كسمي الدنيا كان قوتن مرسني أسو أركني جمعتوا جايبا. قال نجد فيسألهم ربهم. ربي نساني سانغابتا. وهو أعلم. أسو ما بيكو غافت. وهو أعلم بهم. قال سام بيكون. ما يقول عبادي. قالوا نجدني. يقولون نجدني. يسبحونك. سيقول كل سن. ويكبرونك. سيقدسن. ويحمدونك. سفارسن جتي. ويمجدونك. سيقدسن. قال نجدني. فيقول تقوم إيه. فيقول نجدن. هل رأوني. سور كنا أرجع راجع قافتا. فيقولون لا. سين أرجني. والله ما رأوك. والله ربي كأنما رأوك واسي أرجني أكجرا. قال نجدا. فيقول يا ربي سبحانه وتعالى. وكيف لو رأوني. ما أكم أرجني. قال نجدا. يقولون نجدا. لو رأوك. وصوصي أرجني. كانوا أشد لك عبادة. الرجاء غبرتي كتي أكان سكبرني جي. وأشد لك تمجيدا. سيقول أكان سيقدسني. وتمحيدا. أكان سفارسني جي. وأكثر لك تسبيحا. الرهدو سفارسني جي. قال نجد. يقول نجد. فما يسألونني. مما نكرة توركم جي ربي. قالوا يسألونك الجنة. جنة سكالتني. قال نجا ربي. يقول وهل رأوها. سا جنة كان أرغني. قال نجد. يقولون لا والله يا ربي. يا ربي أرغني يا ملكوني. ما رأوها جنة سني أرغني. قال نجا ربي. يقول كجرته. قال أبا حديث دوزو. يقول كجرته. فكيف لو أنهم رأوها. ما أكم سو جنة كان أرغني كوسو أرغني كدتني. قال يقولون جنن. لو أنهم رأوها. كوسو جنة كان أرغني. كانوا أشد عليها حرصا. سلا الرجبا والرب لولو جنة كان. أشد عليها سير الرجبا. حرصا. بولولان أك أجابات بولولان يجي. وأشد لها طلبا. أشد لها إسن جباتني كما برباچاتي جنة تنا. وأعظم فيها. وأعظمني قدسا فيها سي برباچا كيستي. رغبة. خجيلا قدسا. قال نجد. فمما يتعوذون. ما مال الراتب فمورقون. قال يقولون من النار. قال يقول وهل رأوها. قال يقولون لا والله يا رب ما رأوها. قال يقول كيف لو رأوها. قال يقولون لو رأوها. يقولون لو رأوها وصوبتنا أرغني. كانوا أشد منها فرارا. سلا الرجب الرابق إتنسات الرابق تنجي أكان. وأشد لها. وأشد لها إذا جباتني سيتنا في. مخافة. صدا كان صداتني صدا كان إذا صداتو تنجد. قال نجد. فيقول نجا ربي سبحانه وتعالى. فأشهدكم. رقا سنقول نجيكونو رقانا تا. أني قد غفرت لهم. أني قد غفرت لهم ورسني على ربي رقاتا يا ربي. قال يقول ملك. ملك تكوني جنامو. من الملائكة. ملكوتك إسرا قتي. فيهم فلان. ليس منهم. إسا إرامتي بداوت أتشكفير أساني متور ذكري وجتاومتي. إنما جاء لحاجة. حاجة فرافة مرافة تفا ما لفرفا من غرياس. حاجة ما كفيجاسون. قال نجي. هم الجلساء. هم الجلساء إسان سنو ورتي صوتي جي ربي ورتي صوت. لا يشقى بهم جليسهم. لا يشقى إسانين هونغا موجد جليسهم تامان إساتو نمو ما أجتا إلي نونغا وجود. بالله التوفيق.